ባይሆን አለፈው ከላም ላይ እንግዲህ استدراك ስላላቸው እሱን ሊያመጡ ነው ولما كان كلام صاحب المتممة يحطب بابا لهنا جزيال كالأصل ككلام الأصل عند أجرمية عند صاحب الأجرمية بابا يوهم ما اشترط ريهنا جزيال كان خبرنا يوهم جملة أن جمع المؤنث السالم وما لا ينصرف يعرب كل منهما باستيفاء الحركات الثلاث هي جمع المؤنث السالم የሚባለው እንደገና ما لا ينصرف የሚባለው ስም አራት ሶስቱን ሐረካዎች ተሞልተው ይተዓረባሉ የሚልን ያስያዘ ጊዜ የሚያስጠረጥር የሆነ ጊዜ አሉ እንግዲህ ምንድን ማለታቸው ነው ያሸበው وكلها ترفع من ብለዋል بالضمه ዝላይ የሚወጣ የለም ብለናል وتنصب بالفتحه سن جمع المؤنث السالم እዚህ የሚገባ ይመስላል وتخفض بالكسره سلو ደግሞ ما لا ينصرف የሚገባ ይመስላል እዚህ ውስጥ ይሄ ወህም ወይም ኢሃም ያለበት የሆነ ጊዜ አባባሉ አሉ والفعل المضارع يجزم بالسكون فعل المضارع ደግሞ በሱኩን ይጀዘማል ማለትን የሚያስጠረጥር ሲሆን مطلقا ማለት ሶሒህ አልአኺርም ቢሆን ሙዕተልም ቢሆን وتجزم بالسكون ስላሉ እዚህ ሶስቱ ላይ አሁን የተባሉት ሶስቱም ይካተታሉ የሚል የሚያስጠረጥር ሲሆን አሻረን የለማ ጀዋብ ወለማ ብለን የገባነው ያሸባብ አሻረ የለማ ምንድነው ያልን ነው ጀዋብ ጠቀሱ الى دفع ذلك الوهم የሌላ ንስኻ እነዚህ ይላልኛ التوهم ይላል ይሄን የሚያስጠረጥር ነገር ለመገፍተርና ለማንሳት ምን በማለት ተቋሙ بقوله وخرج عن ذلك በማለታቸው ጠቀሱ እንግዲህ وخرج ወጣ عن ذلك አሁን ካሳለፍ ነው أي عما أعرب في حالة النصب بالفتحة ليلة يساقل لنا نسخة لا يسنتال قتالاته أي عما أعرب بلو من إلى لنا نسخة يا شباب في حالة السغلتنا ما أسفل لكم السليم ميمتا يلم بلنا بالرفع في حالة الرفع بضم بمرفع من يهنا له بلنا ሁሉም አንድ ናቸው ሚሳልም አምጥተዋል ሚሳል ምንድነው ያመጡት ያሸባ ለአራት ሁሉ ነው وكلها ترفع بالضمه على ولا يضرب زيد ورجال ومسلمات ስለዚህ ይሄኛው ይሰረዛል اي عما اعرب في حاله النصب بالفتحه وفي حاله الجر بالكسره وفي حالة الجزم بالسكون كالنزه كسوست لاينو كالنزه يوطال ثلاثة أشياء بيان دندو باب سنتلنا وطانا يا شباب أنت فيما ينصب بالفتحة ما نوطال جمال مؤنث السالم وفيما يخفض بالكسرة ما لا ينصرف وفيما يجزم بالسكون فعل المضارع هنا منون معتل الاخر ወደፊት መትኑ ላይ እንደሚመጣ ስለዚህ ያንን ተወሁም ወይ ያንን ወሃም ለማውጣት ይሄንን ተጠቀሙ احدها طيب ثلاثه اشياء ሶስት ነገሮች ወጡ احدها الاسم الذي لا ينصرف ما لا ينصرف የሆነ ስም ይወጣል مفردا كان او جمع تكسير فإنه يخفض بالفتحة لا بالكسرة لذي مخفضوا بفتحة نيابة عن الكسرة سلوهنا بكسرة لما يخفض السوة النالو وكان القياس أن يخفض بها እንግዲህ እዚህ ቂያስ ላይ يخفض ላይ አንገብታለ ሁለት ኢዕራብ ይቻላል وكان القياس لكان ስም አድርገን أن يخفض بها
من للنارجو خبر كان القياس خفضه بها جن أولو وكان القياس أن يخفضه القياس ملون من النارجوالن خبر مقدم أرجن أن يخفض يالون اسم مؤخر ما درجو أفضل يهنو قياس لي نصب رفع ممجالو قال لمن بباله أن يخفض يالو بمصدر تزرو وده مدمر سلمي تقع أعرف يونال ألك قباتشبت وده مدمر يقبانو أعرف ميهانو على كل ننقده وكان القياس أن يخفض أولانو من ناحية قاعدية وكان القياس يتشال الأصل تايتو طيب ما لم يضف أو تدخل عليه آل بايهون ميوتاو يا ما لا ينصرف اسم مضاف اسكال هوننا آل اسكال قباتشبت درس أسألفنا لهنن بمت فإنه يجر حينئذ مضاف كهوننا على كقباتشبت بالكسرة كما علم مما مر أسألفنا عندما يتاوقوا بالأول نقدي ما لا ينصرف يخفض بالفتحة نيابة عن الكسرة إلا إذا أضيف أو دخلت عليها ألم المتن سلفنا سلزي عندنا كسوستو ما لا ينصرف وطا طيب هوني انجدي على حسب الترتيب على الميامتو يالوت وتنصبوا بالفتحة كالو ميوطاو نبر ميقدمو ترتيبو እዛ እንዳመጡት አሁን ግን مشوش የሆነ ነው ተርቲቡ طيب وثانيها كسوست ደግሞ ሁለተኛው የሚወጣው جمع المؤنث السالم وما حمل عليه شرط سيሟላ بجمع المؤنث السالم تحمل متعرب اسم وطال فإنه ينصب بالكسرة نيابة عن الفتحة نلاله لا بالفتحة بفتحة من النصب يقول إن الحسنات يذهبن السيئات خلق الله السماوات بزو أمثلة وچاسالفوا السوية إن السوء هم كتبالو وتخفض بالكسرة قالوا جمع المؤنث السالمنا المحمول عليه والطاء وإن كان القياس يقتضي ذلك قياس ما يسفرده يا شباب جمع المؤنث السالم بمن من نصب النبر بفتح من نصب لمن بفتح التنصب ولت إلا ذكره السوي يوم يستوس እንግዲህ ያስታውሳል ማያስታውስ መለስ ብሎ ቦታው ቅርብ ስለሆነ ያያ طيب ቂያሱ በፈትሐ መነሰብ ነበር ግን ሌላ ነገሮች የሚከለክሉ ነገሮች ስላሉ استفاء الحركات الثلاث እንዳይሟላ በሁለት ብቻ ሐረካዎች እንዲተዓረብ ያረጉ ዒላሎች ተዘክረዋል ለዛ ሲባል በከስራ ተነሰበ نيابة عن الفتحة زي يقتدي ስለሆነ ቂያሱ ከረፍዕ ሌላ ኢዕራብ አይቻልም ቅድም ላይ አን ስለገባች ነው يخفض ላይ ስለዚህ وإن كان القياس سمعانه يقتدي جملة لكان خبر طيب وثالثها إنه يمجرشوا كسوست دم وسوستنياو الفعل المضارع المعتل الآخر فإنه يجزم بحذف آخره نيابة عن السكون لنلنو لا بالسكون وتجزم بالسكون ما أن يوتى الفعل المضارع هنا معتل الآخر هنا ويوتى وإن كان حقه أن يجزم به وإن كان حقه زي مستوي الطرفين بتفلق حقه يالون سمارقه أن يجزم جزمه خبر النارقال بنفلق نعك سوال كلهم كلنا مكنياتهم حقهم يتتقى وده ضمير ነው ስሟ ከዛ ምናመጣው መስደር ምናስተጋው ወደ ምንድነው ወደ ضمير ስለሆነ ሩትባቸው አንድ ነው ኢዕራቡ ሙስተዊ ይሆናል ይላሉ طيب ችግር የለውም وكان حقه እዛ ላይ ወካነ ብለናል አይደለ እንግዲህ ኢን መምጣቷ አለ መምጣቷ አይደለም ኢዕራቡን ኩኩል ያረጋዋል ያለው የእናንተ ንስኻ ወካነ ነው የሚለው طيب ስለዚህ وكان حقه ያው ነው ኢን ትመጣም ባትመጣም ኢዕራቡ የካነ ስሟና ኸበሯ ላይ ስለሆነ አንድ ነው المهم من اختلاف النسخ ነው
إنن يتعلم نسخة الليالنا. طيب وتقدمت أمثلة ذلك أمثلة لسوستم الفولنال فلا يحتاج إلى إعادتها ودمتكم أسفل جنم مال. وهذه الأشياء الثلاثة من أبواب النيابة أهون يذكرناچو ما لا ينصرف كذلك ولتنيا ما يذكرناچو جمع المؤنث السالم سوستنيا الفعل المضارع المعتل الآخر من أبواب النيابة ناتشو እንግዲህ أبواب النيابة የሚባሉ ሰባት አሉ ከነሱ እነዚህ ይገኙበታል ما لا ينصرف እና جمع المؤنث السالم حركة كحركة የተተካባቸው ናቸው ይሄኛው ደግሞ فعل المضارع المعتل الآخر حذف عن السكون ከተተካበት ነው وهي سبعة أبواب النيابة የሚባሉት ሰባት ባቦች ናቸው سيأتي ذكرها صريحا في كلامه نص الموسات بجلس في كلام صاحب المتممة ودفت مطال سلاي بسفينا علن مالتاچون وقد أشار إلى بقيتها بقوله إلى بقية أبواب النيابة السبعة እንግዲህ ሶስቱን አሁን ነግረውናል ይያልን ነው በእጅማል የሶስት ከሰባት ሶስት ሲቀነስ ቀሪው ስንት ነው የሚሆነው طيب والذي يعرب بالحروف هذا هو القسم الثاني እንግዲህ جميع ما تقدم من المعربات قسمان ብለን በሐረካ የሚተዓረቡ አሉ አጨረስን እነሱን በሐርፍ የሚተዓረበው ደግሞ ሁለተኛው ቅስም ነው ይያሉን هذا هو القسم الثاني 4 أنواع أيضا أردت نوع نوال أيضا مالت بحركة متعربوا أردت ناتشو اندال نوبلو نوع منها من 4 خاص بالفعل كما سيأتي سودة في تندمي متعلن كأردت عنده بفعل الليال والبقية خاصة بالأسماء ሶስቱ ደግሞ በስም خاص ናቸው وهي المثنى هو أولى من التثنية እንግዲህ ተስኒያ ካብሎ ዒባራ ተማድረግ ሙሰና ማድረግ ማለት أولى والسنة أصلفنا لهننا وعدل عن عبارة الأصل لما فيها من التجوز بلنا أصلفنا التثنية من إطلاق المصدر وإرادة اسم المفعول ودمالت يسكجلنا المثنى كالكم اسم المفعول ነው ይሄ አውላ ነው ተስኒያ ከማለት አሉ مثال ሲያመጡ ከዘይዳኒ والمسلمان እንግዲህ مثال የሚያወጥ ያሸበ በመርፉዕ ነው የሚባለው ካፊቱ ከገባይ ምንድን ነበር የሚባለው ያሸበ ከዘይዳኒ والمسلمين ነበር የሚባለው لكن ይሄ መርፉዕ ነገር አሳልፈናል በረፍዕ የጀመሩት እዛ معرفة انواع الاقسام الاعراب ላይ عمدة ስለሆነ ነው ረፍዕ لأنه لا يستغني عنه الكلام سلال እንግዲህ መጀመሪያ የሚመጣው مثال ላይ ረፍዕ ስለሆነ مع انه አሁን ካፍ በገባበት እንኳን ካፈት ተሽቢህ በመርፉዕ የመሰሉልን ምንድን ስለሆነ ነው ብለናል عمدة ስለሆነ حالة النصب እና حالة الجر ከማምጣት እሱን ማምጣት ስለሚሻል وما حمل عليه نعم كالزيدان والمسلمان نعم وما حمل عليه مالت على المثنى كاثنان واثنتان لازم እንግዲህ محمولዎች ናቸው ብለናል አንድ ይሄ من الاسماء ሁለተኛ وجمع المذكر السالم ነዋሉ ሁለተኛው ከዘይዱና والمسلمون እዛው ከዘይዳን ያልነውን አሁንም እዚህ እንላለን ይሄ እንግዲህ الزيدون جمع المذكر السالم ነው المسلمونም كذلك እንግዲህ ዘይድ የዓለም የሆነው مفرد ዓለም ለሆነው مثال ነው المسلمون مفرد وصف لمذكر عاقل لهونه مثال وما حمل عليه ما حمل على جمع المذكر السالم بفقد شرطه معناته كأولو وعشرون أولو بمعنى أصحاب معناته 20 ያው የታወቀው ቁጥር እነዚህ እንግዲህ ጀምዕ አይባሉ የሚባሉት ምንድነው ያ ሸባብ محمول على جمع المذكر السالم من ስለቀረባቸው ወደፊት ያመጣሉ ሁለት والاسماء السته الاسماء السته ናቸው ደግሞ አሉ ሶስተኛ من ابواب النيابه التي تقدم ذكرها في علامات الرفع እዛ ላይ ያስተናቸዋል
بشيء من التفصيل عندنا እነማን እንደሆኑ ተዘክረዋል ሌላ صاحب المتن ባይዘክሩ ሻሪው ትንሽ ጨመር አድርገው አንዳንድ ሸርጦች ዘክረዋል ወደፊት ሸርጧ ይመጣል ብለውናል እስካሁን አልመጣም ስለዚህ አሁን ሶስትን አገኘ እንግዲህ በሐርፍ የሚተዓረበው ምንድነው አለ نعم አራት ናቸው ከአራት አንዱ خاص بالفعل ብለናል ሶስቱ በخاصة بالاسماء አልን አሁን ሶስቱን ያዝ ሙሰናና جمع المذكر السالم الاسماء السته ሶስቱን ያዝ ከፊዕል የሆነውን ደግሞ ሊያመጡልን ይመጣል ብለዋል እዙ ያመጡት وهذا اللفظ علم عليها بالغلبة كالغلبة نملينا بالغلبة علم بالغلبة كلفظ العشرة بالنسبة إلى الصحابة رضي الله عنهم قد علم بالغلبة الأسماء الستة ملو لجأمرهم لكأنسهم يتلالوا ما لا تأتوا قد العشرة المبشرون بالجنة نلالوا يتوقعوا ينقذ سنذكراتشو أحد العشرة نو لمثال طلحة ابن عوف يمساسلوا الزبير سيتذكروا كاسروچو عندኛው ነው እንላለን ስለዚህ من الصحابة بجنة يتبسروا بزوال واضح يا شباب في الصحيح يثبت تذكروا ان عبد الله بن سلام كنسو ናቸው ብለናል كذلك بلال في حديث صحيح جنة يغرهن ኮቲ ሰምቼዋለሁ اخبرني بارجع عمل عملته ይህን ማለት ምን ማለት ነው ያጀባ በጀነት ማበሰር كذلك ሌሎችም عبد الله بن مسعود የሆነ ሰዓት الحديث في مسند الامام احمد بسند صحيح ሲዋክ ለሷሃቦች ለመቁረጥ ዛፍ ላይ ወጣው ንፋስ መጣች እና ንፋስ ስትመጣ ማወዛወዝ ጀመረች ابن مسعود ታማጭር ነበሩ ነሂት ነበሩ ያጀባ عبد الله بن مسعود رضي الله عنه ሷሃቦች ሳቅ مما تضحكون منهم بكمندنو مسكوت من ሆናችሁ ነው ሲሏቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ዲቀት ይሳቀይ ያ ረሱላህ ይችግር አቃጣጠነው ንፋስ ያወዛወዛት ሲሉ ሐዲስ صحيح ነው ብለናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ እነሱ ግን ሚዛን ላይ يوم القيامه ከኡሁድ ይከብዳሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ فاما من ثقلت موازينه فهو في عيشه الراضيه جنة ነውና ብዙ ሱሐቦች አሉ የተመሰከረላቸው طيب ስለዚህ ግን በገለባ በአብዛኝ العشرة المبشرون የሚለው ለነሱ በገለባ ዓለም እንደተደረገ ሁሉ بالنسبه الى الصحابه الاسماء السته የሚለው ዓለም بالغلبة ነው ካል እንግዲህ አንዳንድ የሚቀንሱ አምስት ናቸው የሚሉ አሉ ለነል የሚጨምሩም ደግሞ ይኖራሉ አጀባ ከስድስትም ይጨምራሉ ذو الطائيان እንደ ذو بمعنى صاحب የሚያርቡ ሰዎች አሉ እንግዲህ አልአስማው ሲታረቅ ባለፈውም ተከስ አድርጌያለሁ ብዙ አይነት ሉጋዎች ስላሉ መጨመር መቀነሳቸው ግምት ውስጥ አይገባም ዓለም بالغلبة ስለሆነ ሊጨምሩም ይችላሉ ማለታቸው ነው طيب والامثله الخمسه አራተኛው አንዱ خاص بالافعال ነው ያልነው ይሄ ነው بحرف كم يتعربوا الأمثلة الخمسة ናቸው አሉ هو أولى من الأفعال الخمسة الأمثلة الخمسة ملو عبارة الأفعال الخمسة كملو يشالال لمن لما يعلم مما سيأتي ودفيد سايمتا كما يقرأوا እንደምንረዳውና እንደምናውቀው ሁሉ ወይ ለምናውቀው ነገር ማለት ነው ላሚቱ ተዕሊልያ ሆነ ለዚህ እነዚህ አምስቶቹ ያ ሸባብ يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلين ራሳቸውን ችለው ፊዕሎች አይደሉም ነው የሚሉት ምንድናቸው በእነሱ ወዝን ለሚመጣ መመዘኛዎች ስለሆኑ الامثله الخمسه መባላቸው افضل ነው ወይም አውላ ነው الافعال الخمسه ከመባላቸው አሉ طيب ስለዚህ አሁን አራት ሞላ በሐርፍ የሚተዓረብ ስንት ነዋል አራት በሐረካ የሚተዓረብስ አራት
ዛኛው አራተኛው ላይ ትንሽ አስቸጋሪ ነገር ነው ብለናል ይሄ الفعل المضارع المعتل الاخر ቢባለው ነገር ትንሽ አስቸገረስ ሁለቱም መስገባብ ግን ይሄኛው ሰውዬ የመደቡት ልብ በሉ ከየትኛው ነው ናም በሐረካ ከሚተዓረቡት ምንን በማየት እንግዲህ ሶስት ሐالات አለው الفعل المضارع المعتل الاخر حالة الرفع አለው حالة النصب አለው حالة الجزم አለው ከሶስቱ ሐالቱ አብዛኛዎቹ ሁለቱ ላይ በምንድነው የተዓረበው نعم بحركة ነው በሐረፍ ያጀበ በሐረካ ነው የተዓረበው ሲረፈዕ በምን ይረፈዓል ብለና بضمه مقدره ሲነሰብስ بفتحه الفي ካልሆነ بفتحه ظاهره ነው የሚነሰበው الفي ከሆነ مقدره ነው في حالتيه بمن تعرب بحركه ስለሆነ اغلب الاحوال በማየት እዛኛው ጋር መደቡ አረዛውን ሲጀዘም حذف حرف العله ነው علامه الجزم ስንል ምን ሆነ በሐረካ ተዓረበ ولا በሐርፍ ተዓረበ ከዚህ አጣብቂኝ ለመውጣት ሲቦይ والمحققون ምን ይላሉ ብለና ሲጀዘም ራሱ የተቀደረውን ሐረካ ነው ጃዚሙ የሚጥለው حرف العله የወደቀው للجازم ሳይሆን عند الجازم ነው የነስቡና የረፍዑ እና የጀዝሙ ሐለት እንዲለይ ሲጀዘም ወደቀ እንጂ ለጃዚም ወደቀ አይባልም የሚለው የባዕዱ المحققين አባባል ነው ብለዋል አለዛ በዚህ በመሽሁሩ ኢዕራብ ከር ይሄኛው طيب المهم ወደ خلاصው ስንመለስ በሐርፍ የሚተዓረቡት አራት ናቸው ከአራቱ ሶስቱ ስሞች ናቸው የመጨረሻው الامثله الخمسه የተባለው ከፊዕል ነው አሉ ይሄንን ደግሞ አሁን ሊካፋፍሉልን ثم هذا القسم على ضربين عن ይላል ኑኑን እንግዲህ ምንድን ማድረግ ነው አሸባ ላምና ያአመት መስላሊፍ ይጻፋል አላና ለሁለት ይከፈላል አሉ ይሄ ራሱ ሁለተኛው ከፈሉ በሐርፍ የሚተዓረበው على نوعين ነው አሉ ضرب ضربንም ይቻላል ኢትባዕ ከፈለግ ناب عنه جميع احرف العله عن جميع الحركات እንግዲህ በሐረካ ንያበተ عن الحركه بحروف የሚተዓረበው ነው ለሁለት ይከፈላል አሉ አንደኛው ነው ሁሉም احرف العله ሶስቱም ዋውም ያም አሊፍም ከضمه كفتحه ككسره تتكتው في الاحوال الثلاثه يتتكبتالو قالوا السو مانو وهو الاسماء السته نزه الاسماء السته እንግዲህ ሲረፈዑ በምን ይረፈዓሉ ብለናል المذهب المشهور بواو ضمان تكتا ሲነሰቡ ባሊፍ فتحان تكتا الفا ሲጀረሩ بيا ስለዚህ الاسماء السته بحرف كمتعربوا اسم هنا سيابقى جميع احرف العله وسدالج لمن وسدت الصواب يبال የሚያመጡት ኢላ ያሸበ እንግዲህ الاسماء السته مفردዎች ናቸው وحق المفرد ምንድነው ብለናል ان يعرب بالحركات بحركه متعرب ደግሞ አልመች ስላለ ወደ ምን ሄድን ብለናል ወደ فرعه ስለሄድ ያ አስሉን እንኳን ማግኘት ባትችል በፈርዕ እንኳን ከተዓረበች ፈርዖቹን እንዳለ በሙሉ ትውሰድ واضح يا شباب ከሙሰናና ከጀምዕ ለየት እንድትል ሙፍረድ መሆኑ እንዲታወቅ ሶስቱንም ሐርፎች بالاحوال الثلاثه ይሰጣት ተብሎ ይሄ ነው ኢላው ይላል ይሄ አንደኛው وضرب ሁለተኛው قسم ደግሞ ناب فيه بعض احرف العله عن جميع الحركات ሁለተኛው አይነት ከዚህ በሐርፍ ከሚተዓረቡት ከስሞች ማለታቸው ነው بعض احرف العله يتتكبتال عن جميع الحركات كسوستم حركات بعض احرف العله وهو المثنى والمجموع على حده اي على حد المثنى ضميره مملثوا على حده وده مثنى ስለዚህ አሁን جمع المذكر السالم ካየን يا شباب لم يستوفي جميع احرف العله
بعض أحرف العلة عن جميع الحركات نو يتتكاتشو السلاي لمثالي سيرفع ضمان تكتا بواو الرفع بلنا سنصب الناس يجرر قد ببدنا ميهانو بيا إيشي آئيتو ما أنت تتكالي مالتنا يا شباب كسران تكتا علامة خفض توانال في الجمع المذكر السالم وفي المثنى حملا للنصب على الجر دقمو يائتو علامة المندن توانال يا شباب علامة النصب توانال ليه ولا التلاي مثنى ملاي من له إنه بايون مثنى لاي علامة الرفع من دنو نو من له ألف النوم يهونو نصب النجر لاي دقمو يأتوانال سلز بزاهنة ملكو أبواب النيابان على سبيل الإجمال بزاهس كمطو طيب ولما فرغ من تعداد هذا القسم أخذ في بيان حكمه إجمالا يهنن تعداد قطر تناقروا سيجرسوا حكم لما برارات جمروا فقال فأما المثنى فيرفع بالالف نيابة عن الضمة المثنى إلى له عناوين إضافيات جواب لنا فلزه مثنى بمن ملكات نيابة عن الضمة بالي في الرفع لالو كجاء الزيداني رابو قد في الجزء الفا وينصب ويجر بالياء المفتوح ما قبلها المكسور ما بعدها سنصب الناس جرر دقمو بيا ياتي يا دقمو مثنى لايك هنا ما بعد ما قبلها مفتوح هنا نون المثنى دقمو من هنا ليالون تكسر عليه والنون في كل مثنى ونونه مفتوحة إذ تذكر والنون في كل مثنى طيب نيابة عن الفتحة والكسرة يهم الدرجال نيابة عن الفتحة في حالة النصب والكسرة في حالة الخفض مثال كرأيت الزيدين ومررت بالزيدين يهم قده مشهور ويهنه مثنى له ليلا لغة لاستواوكنا وفيه لغة أخرى فيه مالت أي في المثنى لغة أخرى كذلك ليلا سيرفع بالف سنصب الناس الجرر بيا كما درج لغة ليلا لغة اللال وهي لزوم الألف في الأحوال الثلاثة مثنى من هنا لا شباب ألف ميزان وهلهم حالة لا إعرابه بمن لهن جاء الزيداني رأيت الزيداني مررت بالزيداني وهم قريه انتنا عملا يلا بلنا الأسماء الستة عملا دي في تعمتها هنا مقصور هنا يتعرب له يا شباب الناس جاء أباك رأيت أباك مررت بأباك اتشالا لذا الإمام أبو حنيفة قريه يا شباب سويت يا شباب تمزه بابو صحيح نشكروا تعصب ومبال نقر أيهن بلنا الأكثر من مرة بالنص مذهب لا قود إلا بالسيف لال سويه بقصاص ميقدل كونه ميقدلوا بمندنا مالتاچون ይሄን ሁክምን አሳልፈናል في صحيح الإمام البخاري وفي غيره በገደለበት አላ መገደል ይቻላል ደሊላችን የሆነ ይሁዲ የሆነችን ጃሪያ ድንጋይ ራሷን አስደግፎ ከላይ በቋጥን ጨፍልቆ ስለገደላት ልትሞት ስትል ተደርሶባት ስትጠየቅ ከሊ አይደለም እሱ ነው አይደለም ሰውየው ሲደርስ አዋናለች ተጠየቀ አመነ እንደዛው ተደርጎ ተገሏል ሰውየው ማሻሂዳችን አሁን ይሄ አባቁበይ ስለሚለው ነው አቡ ሐኒፋ ምን ይላሉ በሰይፍ ካልሆነ ቀወደል ወለው ረማሁ ቢአባቁበይስ እንግዲህ ተሽቢህ المستحيل ነው ያለው ሻሂዳችን አቡ ቁበይስ ማለት መካ አካባቢ ያለ ትልቅ ተራራ ያን አንስቶ ሰውየው ቢጨፈልቀው እንኳን ይሄ ጨፍላቂው በምንድን ነው የሚገደለው አሉ ان ሌሎች اصحاب المذاهب الاخرى خطأوا الامام ابو حنيفه في هذه المساله حكم لا يدلم የሚያልን ያለን እንዴት ወለው ረማሁ ቢአባ ቁበይስ እንዴት ይላሉ ምን ነበር ማለት ያለባቸው እኛ ደግሞ የሳቸው አባባል መሽሁር እንኳን ባይሆን ሉጋ ስላለ خطأ አይደለም ስለዚህ ያጀባል ሳቸውም ማለት የነበረባቸው በመሽሁሩ ነበር ግን መሽሁሩን ሳይጠቀሙ ያኛውን ተጠቀሙ አልተሳሳቱም طيب على كل الاحوال
إلى تخطئات الناس أي تشكلم አሁን እንግዲህ ለምሳሌ ብትሰማ جاء الزيد رأيت الزيداني ስትል ብትሰማ ይቀፋል ይሄ ሰውዬ ምንድነው ትላለህ አትልም ይሄን ካወቅክ ግን لغة قومنا مشهور እንኳን ባይሆን አለ ልንል ነው እንመለሳለን ወደ ኪታባችን طيب وفي لغة أخرى وهي لزوم الألف في الأحوال الثلاث وهو أحسن ما يخرج عليه قراءة إننا ملو إن أنت حركه وكني لي لا يلا ها إن هذان لساحران طه سلساس استلال نعم إن كون ما يهون إننا ميهون قراءة إن هذان لساحران تلذي إن من ديننا متارجو تنسب الاسم وترفع الخبر سلذي إن هذان سمان علامة النصب من ديننا ويالون نعم ها هي مسألة مجموعة من العويس نو أنا كملوا مسألة وجنو أصلا اسم الإشارة مبني ينجي معرب نووي أو معرب هنا للزبوطة يلال ولابن تيمية رحمه الله بحث واسع في هذه المسألة على كل إيه اللذان يملوا بالسنام من انبيل بزاو ببناء أولئك أرال اسم الإشارة وقن كتسنى يتعربال يملوا سوى በእነሱ አባባል ነው በግልጽ ባይናገሩ ፋቂ እየሄዱ ያሉት ስለዚህ ኢናን በተስኪል በቀሩ ሰዎች አቀራ احسن ما خرج هذه القراءه ይሄ ኢን አሊፍን ሙሰናን في الاحوال الثلاثه አሊፍ በሚያስይዙ ሰዎች ሉጋ ነው ተብሎ ይተሐመላል ስለዚህ هذاني بضمه مقدره ይተዓረባል እንግዲህ ሁሉም አንድ እንዲሆንልን ደግሞ لساحران خبر هذا علامة رفعه الألف النل علامة رفعه من النلال ضمة مقدرة على الألف منع من درية التعذر عندما قصر تدربه بزهنا يتخرج وعلو طيب ها እኮ ሙዕረባ መሆን አለበት በሚሉ ሰዎች ይሽካል አለ ብለናል እንግዲህ መስአላው ሃዳኒ የሚለው ምንድነው ይያልን ያለነው ያሸባ በተሰና ጊዜ ምን ይሆናል ይያሉ ነው ያቀድም ያልናቸው ሰውዬ ሙዕረብ ይሆናል بخلاف الموصول ስለዚህ ሙዕረብ ይሆናል ብለን بضمه مقدره እናعرባለን ብለዋል طيب والحق به بمثنى شرط صلاه في اعرابه بالالف والياء 5 الفاظ አምስት ለፍዞች በሙሰና محمول ሆነው ተዓርበዋል አሉ ሙልሐቅ ሆነው ثلاثه بلا شرط ከአምስት ሶስቱ ምንም መስፈርት የላቸውም በሙሰና ሙልሐቅ ሊሆኑ ዘንድ وهي اثنان للمذكرين واثنتان او ثنتان ነው وثنتان የሚለው وثنتان في لغه تميم للمؤنثتين مطلقا مطلقا የሚለው እንግዲህ بلا شرط ላለው ነው ሻሪሑ عن تقييدها بما سياتي ወደፊት የሚመጣለ በሷ ከመገደብ ልቅ ስትሆን ስድ ሆነው ማለት ነው እነዚህ ሶስቱ ወደ እስመን ዛሂርም ተጠጉ አልተጠጉም ወደ እስመን ሙድመርም ተጠጉ ልቅ በሆነ መልኩ እነዚህ አሁን اثنان اثنتان وثنتان بلغه تميم عند تميم የሚለው ثنتان ላይ እነዚህ የሙሰናን ኢዕራብ ይተዓረባሉ ያለ ወሰን ያለ ሸርጥ طيب لان وضعها وضع المثنى ملحق የሆነችበትን ምክንያት ሲናገሩ አቀማመጧ ሲተታይ የሙሰና ወድዕ ነው አሉ وان لم تكن مثنيات حقيقه بحقيقه እንኳን ሙሰናያት ባይሆኑ አንዋኗሯ የሙሰናን አቀማመጥ ይመስላልና ነው አሉ ሙሰና ሐቂቃ ያልሆነችው اذ لم يثبت لها مفرد ሙሰና ያልሆነችበትን ደግሞ ሲዓልሉ اذ تعليليا ናት لانه لم يثبت لها مفرد እንደማለት ነው اذ لم يثبت لها مفرد ማለት ሙሰና ሐቂቃ ሙሰናያት ያልሆኑት
مفرد سلاللاچو የሙሰናን ሁክም ያዙት ወضعቸው የሙሰናን ወضع ስለሚመስል ስለዚህ እነዚህ ሶስቱ بلا شرط وشرطان ولفظان بشرط ሁለቱ ለፍዞች ደግሞ በሸርጥ ነው ሙልሐቅ የሚሆኑት በሙሰና وهما كلا للمذكرين وكلتا للمؤنثين بشرط اضافتهما الى الضمير እንግዲህ كلانا كلتا ملحق بالمثنى هنا بالف من رفعت بياء من نصبنا مجررت بمن شرط ነው አሉ ወደ ضمير በመጠጋታቸው شرط نحو جاءني كلاهما وكلتاهما ورأيت كليهما وكلتيهما ومررت بكليهما وكلتيهما እንግዲህ ወደ ምን ተጠጉ አሁን ሶስት ሚሳል ላይ ወደ ضمير ተጠጉ شرط አሟልተዋል እንግዲህ مرفوع بالالف نيابه عن الضمه لانه ملحق لنا نصبنا جرم ላይ እንደዛው فكلا وكلتا في المثال الاول جاءني እንግዲህ فعلنا مفعول ነው كلا فاعل ነው ሊሉ ነው فاعل وعلامه رفعهما الالف نيابه عن الضمه لنا لانه ملحق بالمثنى الذي رفعه بالالف ونصبه وجره بالياء وفي الثاني ሁለተኛው مثال ላይ رأيت كليهما وكلتيهما بالنل مفعول እንግዲህ كلي مفعول بمنصوب علامه نصبه الياء نيابه عن الفتح لانه ملحق لنا وكلتيهما الواو عاطفه كلتيهما عطف تبعه بالنصب علامه نصبه الياء نيابه عن الفتح لنا وعلامه نصبهما الياء وفي الثالث مجرور مررت بكليهما وعلامه جرهما الياء ايضا ስለዚህ እንግዲህ ሙሰና ሸርጦች አሉት ሸርጡን ካሟላ ሙሰና ተብሎ ባሊፍ ይረፈዓል نيابه عن الضمه بياء ينصبال يخفضال نيابه عن الكسره والفتحه بس ላይ የሚተሐመሉ بلا شرط ስንት አሉ ብለናል አሸባ نعم اثنان اثنتان ثنتان ወضعቸው ሙሰና ስለሚመስል የሙሰናን ሁክም እንሰጣቸዋለን ሙሰና ለምን አልሆኑም مفرد የላቸው ሙሰና مفرد መኖር አለበት طيب ሌላ ነኪላና ነኪልታ ደግሞ ወደ ضمير ከተጠጉ የሙሰናን ሁክም እንሰጣቸውና ሙልሐቅ بالمثنى ይሆናሉ የዚህ መፍሁም ሙኻሊፉ ወይ دليل الخطاب ወደ اسم ظاهر ከተጠጉስ እሱ ነገው ደርሳችን ይሆናል نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه